پراݨے زمانے دا دیڳڑا ہے۔ ہے نا؟ اڳے میرا فون سنگڑیا وی ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میرے پچھو، میرے اڳو، ایݙوں اوݙو، چاروں طرف ݙیہدے پوسو پہاڑ ہی پہاڑ ہن اور اے بلوچکیاں جھپیاں ہن۔ انہیں دے وچ اڄ اساں انجوائے کرݨی ہے اور رات گزارݨی سے۔ اے ماحول تہاکوں ݙیہدے پوسو۔ سعید خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ الحمدللہ، ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے؟ اقبال حسین اقبالی۔ جناب، اللہ جی رحمتاں نال خیر سب۔ اڄ ایں پہاڑ دے وچ پکنک کریندے پئے سے، انجوائے کریندے پئے سے، بر بیابان ہے۔ چس چاؤ۔ 8 8، 7 7 کلومیٹر تے بندے دی کوئی کائنی آوݨی۔ بالکل، ہے ہی۔ تے اے پہاڑ پچھوں تہاکوں میں بیک کیمرے دے نال ݙکھیندا اور ایندی خوبصورتی۔ ماشاءاللہ تہاکوں میں اتھوں دا نظام ݙکھیندا پیاں، تساں ݙیکھسو کہ اے ہک ایویں سمجھو کوں کیا آہدن یار، تھانویں رکھݨ والا۔ ہاں، کچن ہے۔ کچن توبہ ہوندے، اے بلوچکا کچن ہے، ایندے اتے برتن رکھے ویندن۔ کچن تہاکوں ݙکھیندا۔ ماشاءاللہ، اے منگری تھی ڳئی، کوپ ہے، چینک ہے، تھانویں رکھݨ دی جا جھڳی ہے۔ اے دا ایویں سمجھ اے سارے علاقے دا کیا بلوچکی سسٹم دی اے ہک ایویں سمجھ فریج ہے۔ سارے پاسے پاݨی ٹھرݨ واسطے ایہو جہاں کپیاں اور گھڑیاں کوں اے یعنی کہ کپڑا لایا ویندے، او پاݨی ٹھڈا کریندن۔ ہݨ تاں سیالا ہے، ضروری کائنی، لیکن ایویں سمجھ اتھوں دی یعنی کہ سارے علاقے دی، پہاڑی علاقے دی اے منی فریج ہے۔ کیا حال ہے استاد؟ ٹھیک ہی خیر ہے؟ ݙیسیں حال، اتھاں کیویں ٹائم گزردا پئے؟ یار تیرے ہر ویلے آ ویندن، توں ٹینشن نہ گھن۔ ادا اے جوان تھی رہندا پئے، بور شور ہے، وݨے شݨے دا دھیان ہی کیتی پئے۔ تے اے ماحول پہاڑ دے اتوں خوبصورت سین، واہ واہ، واہ واہ۔ تے رات دی ساری محفل تساں دوستیں دے نال اساں کریسوں شیئر۔ اے ݙیہدے پوسو پہاڑ ہے، ایندے نال ایݙو سارے ککریں دے ٻوٹے ہن۔ اے اندا پئے ماما سلطان، سپیڈوں سپیڈ۔ اے ہے مامے سلطان دا ڈیرہ۔ تے اڄ ماما سلطان ݙیندا پئے ساکوں ماحول۔ وعلیکم السلام، ماما آ ڳئی۔ اے دا مامے سلطان دا ڈیرہ ہے۔ اے بس اتھائیں میں سنگت کوں پکنک کرݨ واسطے ماحول شول بݨائی پئے، سودا شودا ہی گھن آئے، لوݨ مرچاں ہی۔ کیا حال ہے مرکا؟ جوگیا۔ اے اندروں تہاکوں بیٹھک دا نظام ݙکھالاں۔ تے اے دوستو نظام ہے۔ اے مصلیٰ کھڑے نماز واسطے۔ اے تھوڑی جئی او ایہا ہوندی ہے، چھوٹے سامان رکھݨ والے ٹرنگی تے کوئی ماچس تے کھنڈ پتی اتھاں رکھدن۔ ولا اے دوڑی آ ڳئی ہے دوستو، اے دوڑی ݙیکھسو، اے دوڑی کھوہیں دے اتے ہوندی ہئی، اتھاں ایندے اتے رسا وہندا ہے تے گݙی دے نال تے ایندے نال چھکیندن، اتھاں سریا سلائی جیکوں آہدن، او اتھاں ہوندی ہے تے اے اتھاں اے دوڑی ہے۔ اے ماحول ݙیکھو دوستو، پہاڑاں دے سین ماشاءاللہ۔ کیا آہدے ماما جوگی؟ وت توں آہدی میں اتھاں ہی کھانداں، وت آہدی اتھاں ہی کھانداں۔ ہانڈی تیار تھیندی پئی ہے۔ چمچ ہی کائنی۔ بغیر چمچ دے۔ ایہو تاں نا پکنک دا ماحول تے ایہو ہوندے، چمچاں تے پچھے ہوٹل تے مل ویندے، بندہ اتھاں ہی کھا گھنے، کیویں سئیں؟ بالکل۔ ہیں؟ ہاں، چمچاں تے مل ویندے ماما ہوٹل تے وی، ہوٹل والا ماحول تاں پسند نہیں کرݨا۔ مسالہ سٹ، اے ݙیکھو پہاڑ دی نال چس، جھباں، ماحول، پھیدا پھودی، ہا ہو، نظام ہے نے بینگ ودے تھیا۔ اے اپݨا آ ڳئے خوشبو دے اتے۔ اچھا۔ جی ہاں۔ کوئی رجھی ہے دا؟ نہ، رجھݨ دا نہیں، گوشت ٻاہر لاتے۔ اچھا۔ جی ہاں۔ مرچاں پا بھنیندو؟ جی ہاں، مسالہ بݨدا پیا۔ ہاں، ہاں۔ ادا مارکا کیا پکائی پیو؟ اے دا سالن بݨایا پیا سردار۔ کس دا سالن ہے؟ اے ایہو جہاں ٹیسٹی تھی ڳیا۔ جی ہاں۔ اچھا۔